عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب شانل تعزبتي كما يتصنحوا نزقوان زدلنا يم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركزبوا لحابريتاتات نابيتو مستصعانو اقدموا ملغتي دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكزاتلون نزا يوتيوب شانل سبسكرايب بمقبار نايدول ملكت متواقعي ترسعوم كبرات تخاتاتلتي نزا شانل تمساسيلن جيغا حبريتاتات زرقحا شانلات سلازلوا نزا ألاليخوم نختكاتاتلونا بتحتنا نحتتم جرمن 30 مليون يورو كم زتزمت تحبيروم سرقتي عبي مبسعي مندقة تقيموم معرباو جرمن أبزركب جنفر بانكي بزفتمو زمتام 30 مليون يورو ويدما أساسا 5 مليون دولار زقمت ترى جنزبن كورا قحتن كم زتسرقم بوليس جرمن قاليتو يركبالوم وهاب قال بوليس جرمن نتزمتا مستا أب هوليدو زتسرحت نايزمتا فيلمي أوشنس 11 بممسساليو أزيب زتسنع من قدي كم زتفتسما نمع خنزينا AFP أبزها وحابريتا قاليتو زركب أب كتما جلسر كيتشن أبزركب مترقم بانكي سبار كاسم أبزتفتسما زمتا سرقت جنزب وركن مجاز تاتن زحزة لعلي 3,000 صنادوق سابيروم كفيتهم ولوم بوليس جلسن كيتشرم بزعبة أتقبن بسوني نقوهون حدقا اوان دمتي مستفقا كمز فلتو حبيرو يركبالهم ابزا وانا بتحت غيد زاعات وسب كمزي لو انت فليتلهم بوليس توم سرقتي نتتصمو زبالة معالت لدات تقيمهم نتي ابزو بابير ابز ركب نيهم في ستراسة زركب هنسا كمز زامت وقاليتلهم عفناو مرمراتات كمز حبروهم اتوم سرقتي بمنقدتي ابتغات بانكي زركب معشق مخاين بيلوميوم اتيم وتيم حالو سبات كاب قدام كساب سنبتا معشق مخاين عبيت بورساتات حيزوم كمز ترأيون عين مسخغر حبيروم يركبالهم بوليس كمز بلوم ابت خبابي زتقدح فيديو تسلام ID RS6 بسوني نقوها كاب غاراج كتوت انكلا يرئيم اتي نابتي ابتحت مريت زركب كفل نقوال بسوني نقوها نحدقا اوان دمتي مستفقا كمز تفلتن بوليسن برغيد مدفعت حاون دما نتهنسا كمز فتشون اتزوت حابريتا يملكتم بزز تقودو عماويل نبانكي سباركاسم كرخبو تحاتي تومالوم بركت بلو عماويل حابريتا كتقلبو دحر مأكابون كام بوليس بسولوس نمعصو تجنفر بانكي كافيتو ويركبالوم تمال مشات كدقس اي كالكون زخونا حابريتا اين ركبن زلنا كبل حد سب اي نفنو ويلت ابزهابو حابريتا كمز تزارب دمام رويترس ابصبصابو تقيس يركبالوم نسو ابت بانكي عدم مسدف ازقلقاللو گنزب يعقور كمز نبرو انتزاريبوم امر باب حابريتا ات بانكي زتزرغح ملختي اتجنفر بانكي دحر تزمتا تعاصيو كمز صنحي يحبرم بانكي سباركا سم 95 ميتاويت كابسات صنات عماويل بسرقتي كمز تخفتون بزحات بزي ناي مدلاو تخولهم ازي لعل مخانون قليت يركبم وسيق دما تحسو نفسو وكف كفل كساب 10,300 إيروم وحسنت كمز لون عماويل بمنقدي مدحن توساخ الشفان انتهى ليوم كمرمرو كمز حبروم قليت يركبالهم بخالي زينام إمارات عرب حيلتاتا كاب يمن كتوت سعود عرب التحساسيبات ركبالا وتادراو أطوار بمكببال تخصص زلاح ورات إمارات عرب كاب يمن كتوت بنكسنة سعود عرب سما بزي يمنن نزغ عرب اللار قد طلب تقبيلاتو تركب بريزدانتاو بيت مخرين نايتي أبعادا نزركب منقستيم إمارات عرب وشت 24 ساعتات كاب تاقر كتوت زحلفو تزاز بمسعبيا ريادنا تتاوعي تقريبا زلام بسعود زمرح وتادراو لفنتي أبلعلي تنتسل حيلتات دبوب يمن مدقعتي دحر مفتصاوميا ابو دابي حيلتاتا كمتوت افليتات ركب زلام اماراتنتهم بغيزاو بيت مخري دبوب A6C زفلتو عطقات اطوار بمعتاق مدقعتك فتصمو دفافيا زبل كسي قريبو لا يركبالهم نكسنت سعود عرب نتا ازيو حدغنيا زخونه تግባር نمبدها الله سقمتي كمتوسد اطنقيقات ركبالهم سعودن اماراتن ابتا انصار عطقات حتي ككاد زصنح كوينات كمشارخت بحبار تسلفن مصنحني فلتم انت خونه جن امونغوتهم انصار حوتي زتسلف يمناوያን زغاطم ممققال نخلتين هاغراتون صليوان يركبالهم منستري مكلخال حبرات امارات عرب بسولش مشات ابزوصو مغلصي ابيمن زصنح عبالات شبرا بناي غزا رسوسانم كوصو كمز توسن افليطلهم ابز قربا وان زغاطم معبالتاتن ابو حسنت ادمعنت لخم نايت شبرا زلو سعبينن اب قمت بمتاو اتناي مسحاب سقمتي كمز توسن ات مغلصي تقسم بزعباتي بوتادراو لفنتي زتخايده متقعتي خون متنقق
መንደቕታ ስዑድ ግን ብንጹር ኣይተጠቕሰን ዘሎም ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ስዑድ ኣብ ዘውፅኦ ተሪር መግለጺ ነቱም በቶም ሓይልታት ደቡብ የመን ዝተወስደ መጥቃዕቲ ንምግታም ትሰርሕ ከም ዘላ ተንቢሁ ነይሩ ሪያድ ከም ዝበለቶ ኢማራት እቶም ተነጸልቲ ሓይልታት ደቡብ የመን ኣብ ኣውራጃታት ሓድራሙትን ኣልማህራን ዘካየድዎ መጥቃዕትታት ንሃገራዊ ድሕነትን ንግስነትን ዘስግእን ጸጥታዊ ምርግጋእን ሪፓብሊክ የመን እቲ ዞባን ኣብ ሓደጋን ዘእቲ ክትብል ገሊጻ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ አቡዳቢ ግን እቲ ናብቶም ሓይልታት ብመርከብ ዝተላእኸ ንብረት ኣጽዋር ከም ዘይነበሮ ይዝምጉት ንጸጥታ ናይቲ ሓፍቲ ዝኾነ ንግስነት ስዑድ ዓረብ ኣብ ሓደጋ ንምእታው ወይ ዶባታ ዒላማ ነግባር ወታደራዊ ስርሒታት ከካየድን ዝኾነ የመናዊ ኣካል ምትብባዕ ይኹን ጸቕጢ ጌራ ንዝብል ክሲ ከም እትኹንነውን እቲ መግለጺ የመልክት ነቲ ተፈጢሩ ዘሎ ኩነታት ንምቁፅጻር ከምኡውን ጸጥታን ምርግጋእን ንምውሓስ ክትሰርሕ ምጽንሓያ ድማ ኢማራት እናመጎተት ትርከብ ላዕለዋይ ሓላፊ እቶም ተነጸልቲ ኣካሉ ዝኾነ 8 ኣባላት ዘለዎም ፕሬዝዳንታዊ ቤት ምኽሪ ብሰሉስ ኣብ ዘውፅኦ መግለጺ ምስ ኢማራት ንዝጸንሖም ወታደራዊ ኺዳን ብምስራዝ ጸጥታ ኩሎም ዜጋታት ንምውሓስ ሓድነት ላዕላውነት ምርግጋእን ግዝኣታዊ ሓድነትን የመን ንምርግጋጽ ሓይልታታ ኣብ ውሽጢ 24 ሰዓታት ከተውፅእ ኣዚዙ ነይሩ ራሻድ አልዓልሚ ኣብ ደቡብ የመን ን9 መዓልታት ዝጸንሐ ህጹጽ ኣዋጅ ኣዊጁ እውን ይርከባሉ እቲ ውሳነ ንሑት ንምግጣምን ነቲ በቶም ካብ ሕቡራት ኢማራት ዓረብ ትእዛዝ ወስዱ ብዘይ ምእዙዛት ወታደራት ሓይልታት ዝፈጠርዎ ውሽጣዊ ረጽሚ ደው ንምባልን ኣድላይ ምዃኑ ተዛሪቡ ይርከባሎም መራሕቲ ጊዜያዊ ቤት ምኽሪ ደቡብ ወገኖም ሓይልታት ኢማራት ዓረብ ክወፁ ገደብ ምግባር ሕጋዊ መሰረት ከም ዘይብሉ ብምግላጽ ኢማራት ኣብቲ ኣንጻር ብኢራን ዝድገፍ ሓይልታት ሕቲ ዘካየድዎ ዘሎ ውግእ ቀንዲ መሻርክቲ ምዃኑ ኣፍሊጦም ኣለዉ መግለጺ አልዓሊሚ እቲ ብስዑድ ዝምራሕ ወታደራዊ ልፍንቲ ኣብ ደቡብ የመን እትርከብ ወደባዊት ከተማ ሙኻላ መጥቃዕቲ ድሕሪ ምፍጻሚኡ ነቲ መግለጺ ሂቡ ዘሎ እቲ ድሩት ደብዳበ ብኽልተ መራኸቢ ዝኣተዋ ኣጽዋር ወታደራውያን መኻይን ዒላማ ዝገበረ ነይሩ እቲ ወታደራዊ ንብረት ንሰላምን ምርግጋእን ናብ ሓደጋ ዘምርሕ ሕጹጽ ስጋኣት ምዃኑ ኣፈኛ እቲ ወታደራዊ ልፍንቲ ሜጀር ጀነራል ቱርኪ አልማሊኪ ገሊጹ ይርከባሎ ኣገልግሎት ዜና AFP ኣብ ዘውፅኦ ጸብጻብ ህዝቢ ካብቲ ከባቢ ክወፅእ ምስተሓበረ ድሕሪ 15 ደቂቕ እቲ መጥቃዕቲ ከም ዝተጀመረ ይምልከት ወታደራዊ መኻይን ዝርከበአን ተሽከርከርቲ ኣብ ውሽጢ ቀጽሪ ናይቲ ወደብ ነዲደንን ዓኒንን ዘርኢ ስእልታት ኣብ ማሕበራዊ መራኸቢታት እውን ተዘርጊሖም ብዛዕባ ኣብ ሰብ ዝወረደ ጉድኣት ግን ክሳብ ሕጂ ዝተብሃለ ነገር የለን እቲ መጥቃዕቲ ብዘያፍሉጣ ምፍጻሙ ባህ ዘይበላ ኢማራት በቲ ስጉምቲ ከም ዝተገረመት ትሕብር እቲ ንብረት ኣጽዋር ከም ዘየጠቃለል ዝገለጸት አቡዳቢ እተን መኻይን ዝኾነ የመናዊ ሓይሊ ዘይኮነ ሓይልታት ኢማራት ክጥቀሙለን ዝኣተዋ ምዃነት ትምጉት ኣብ ዝሓለፈ ቀዳም እቶም ተነጸልቲ ሓይልታት ደቡብ የመን ካብ ሓድራሙትን አልማሃረን ብሰላም ክወጹ ተማሕጺኑ ምንባሪ ይግለጽ እቲ ሓይሊ ኣየር ኣብቲ ዋና ናሃብ ዝበሃል ከባቢ ዞባ ሓድራማውት ደብዳብ ድሕሪ ምፍጻሚኡ እቲ ጻውዒት ቀሪቡ ዝርከብ ዘሎ ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰግር ኢትዮጵያ ንግብፂ መጀመርታ ከየፍለጠት ሓድሽ ዲጋ ንኽትሃንጽ ኣይንፈቅድን ኢና ክብል ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ግብፂ ገሊጹ ንምዝዛም ናይዚ ዓመት ምኽንያት ብምግባር ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ግብፂ በድር ዓብድላጢ ምስ ቴሌቪዥን ሃገሩ ሰፊሕ ቃለ መሕትት ገይሩሎም ኣብዚ ልዕሊ 1 ሰዓት ዝወሰደ ቃለ መሕትት ዝተፈላለየ ጉዳያት ዘልዓለ ኮይኑ እቲ ሓደ ድማ ንኢትዮጵያ ዝምልከት እዩ ነይሩ እቲ ሚኒስትሪ ኢትዮጵያ ኣብ ሩባ ናይል ካልእ ዲጋ ክትሃንጽ ኣይንፈቅድን ኢና ኣብቲ ሩባ ሓድሽ ዲጋ ክትሃንጽ እንተደኣ መጀመርታ ምሳና ክትሰማማዕ ኣለዋ እቲ ህንጸት ድማ ኣህጉራዊ ሕጊ ብምኽባር ክግበር ኣለዎ ኢሉ ኣስዒቡ ድማ ኢትዮጵያ ኣቐዲማ ከየፍለጠት ሓድሽ ዲጋ ክትሃንጽ እንተፈቲና ካብ ግብፂ ዝተዋደደ መልሲ ክገጥማ ኢሉ እዚ መልሲ እዚ ሓያልን ሕጋውን ቻርተር ሕቡራት ሃገራት ዝኽተል ክኸውን ዝበለ እቲ ሚኒስትሪ ኣብ መደረኡ ግብፂ ምስ ህዝቢ ኢትዮጵያ ጸገም የብላን እቲ ጸገም ዘሎ ምስቲ መንግስቲ ኢትዮጵያ ዝወስዶ ዘሎ ውልቃዊ ስጉምቲ ክብል ገሊጹ እቲ ሚኒስትሪ ኣብ ቃለ መሕትቱ ግብፂ ናይ መግዛእቲ ኣረኣያ ከም ዘለዋ ዝገልጽ ፕሮፓጋንዳ መንግስቲ ኢትዮጵያ ነቒፉሎም ምዝብ ዝተኣሳሰረ ታሪኻዊ ምክፍፋል ሩባ ናይል ኣንጻር ምዕባለ ንኣፍሪካ ከም ዘሎ ዝንገር ናይ ሓሶት ተረኻይ ክብል ነጺግወሎም እዛ ኣረኣያ እዚ ሰቢርና ያለና ብሰንኪ ጻዕርና እቲ ጽዋይ ተነጺግሎም ድሕሪ ምባሉ ምስ ሃገራት ባዚን ደቡብ ናይል 34 ናይ ማይ ፕሮጀክታት ከም ዘማዕበለ ሓቢሩሎም እዞም ፕሮጀክታት ብባጀት መንግስቲ ግብፂ ዝምወሉ ምዃኖም ብምጥቃስ እዚ ኩሉ ንገብር ዘለና ንልምዓት ኣፍሪካውያን ኣሕዋትና ከም ንድግፍ
ክደግፍ ንምግላጽን ነትናባና ዝተዘርግሐ ናይ ሓሶት ትረኻም ንምእራምን ይክብል ኣፍሊጡሎም እዚ ከምዚሉ እንከሎ እስራኤል ንሶማሊላንድ ኣፍልጦ ድሕሪ መሃባም ፕሬዚደንት ግብጺ ዓብደልፈታሕ አልሲሲ ንኢትዮጵያ በወታደራዊ ሓይሊ ንምኽባብ ንዞባ ቀይሕ ባሕሪ يعتقو كم زلو حدا بوليتيكاو تنتانا ملخيتلوم لومي غازيطኛ ميدل إيست فورم زخونم أمين أيوب أبز زرقوحو تنتانم دحري دبلوماسياو منقسقاس ليغ عرب كايرو بحبو مس إيرترا جبوتن وتادراو علت فريمالا كبل يغلጽም بمسارة تنتانا ግብጺ መራኽብ ወጋኣታ ንኽትቆጻጸር ንሰራዊታና ወደብ ዓሰብ ኤርትራን ወደብ ዶራሌ ጅቡትን ከተግዕዞ ዘኽእል ስምምዕ ረኺባ ይበልም ኣብዚ ቀረባ እዋን ምክትል ቀዳማይ ሚኒስተር ግብጺ ካሚል አልዋዚር ናብ ጅቡቲ ዝገበሮ ጉዕዞም ቁጠባዊ ምትሕግጋዝ ተባሂሉ ኳዋላት ተገልጸም እቲ ቀንዲ ዕላማ ግን ወታደራዊ ምዃኑ ይንገራሎ ክብል እቲ ተንታኒ ፖለቲካ ይገልጽ ግብጽ ነዚ ስጉምቲ እዚ ዝወሰደትሉ ምኽንያት ድማ ግድብ ህዳሰ መዘዛሙ ስዒቡ ንኢትዮጵያ ወታደራዊ ሓይሊ መፍረራሕ እንኳ መራጽ ምዃኑ ኣብ ግምት ብምእተዋያ ድማ ይበልም እቲ ትንታነ 95 ሚታዊት ናይ ኢትዮጵያ ንግዳዊ ንጥፈታት ኣብ ዝሓዘት ጅቡቲ ወታደራዊ ጸቕጢ ምግባር አዲስ አበባ ናብ ናይ ቁጠባዊ ቅልውላው ንምእታው ዝተሓስበ استراتيجي دما يبلم مباركس كبرات تعذبتي نزوان زدل ናይ ሓበሬታ ንዝመስል ነይሩ ብኻሊ ዜና እስካዕ ንረኸብ ሰላም